السلام علیکم، امید کناں شما درست وش جوڑ برابر ایں۔ مرچی منا عامر دست کپتا، عامر وانی کلا، عامر سال یا بعد ملتے۔ جی مرچی ما روگاں پکنک ءَ، جاگہ نام چے؟ من نہ زانی۔ جاگہ نام گرکی، گرکی ما روگاں انشاءاللہ۔ یونیورسٹی یا سائیڈ یا ڈیم یا استے میں ڈیم سائیڈ۔ شمارا ما سینا پیش داراں۔ تربت ءِ توکا بھی وش وش پوائنٹ ہستیں چکر رگے بس۔ اے پوائنٹ شمارا پیش داراں، اگر شمارا پکنک چیزی کنے، ہمدا برو لازم۔ اور مرچی پارٹی پیش داریں، سامان ٹائیں۔ احسان ایں، امداد ایں، عامر سلطان ایں، چاکر ایں، مسلم امل ایں، سوری، مسلم علی ایں۔ ما ہمیشہ اتکگاں، راہ کمو گار کتا، مئے دو بچک ہم پشتا پش کپتا۔ مسلم و شمشاد و احسانی پش کپتگ، ما ہمشانی انتظار ایں کہاں۔ پدا ما درکاں راہ دو آں، یکے پشتاں، یکے ایشاں، سوری، اے سائیڈ ءَ روتیں یا راہ اے گرکیا، یکے آ سائیڈ ءَ راہ روتیں۔ آ، یک دور بلکہ شما نگندے، ما کوشش کنیں کہ ما ہما راہ برواں۔ ادا چہ نہ رواں، اودا چہ رواں کہ آ راہ شتریں۔ اور مئے یک پارٹی میں آ پیداکاں پشتاں۔ ہمے کہ تو درا بوتے، پہ ساہتے مئے گمانیا۔ ہمے کہ تو درا بوتے، پہ ساہتے مئے گمانیا۔ گیابان ہداہی بو، گزر چو ساربانیا۔ زدگ بوتاں درائیں زیبایاں نیاں۔ ما ہمیشہ انگا نیم راہ سر کتا اور پشتا سین انچو برابر وش زبردست ہے۔ اور کسانی جاگے داشتا، چمے ششت اور پارٹی پدا چے تیار بیگئے، پدا در آئیگئے۔ انگا چی نیم راہ لوٹی، سک وشیں راہی بلے۔ مردم بلے کم چو دم مرتا، راہ وشیں بلے۔ مگے رولا زدگ بوتاں درائیں زیبایاں نیاں مگے رولا۔ نہ رنگے منت پلانی، نہ رژنے ما۔ پارٹی ما ہمشیں پوائنٹ ءَ نوکی وتی سیٹلمنٹ کتا۔ سیٹلمنٹ ءَ چہ مقصد کہ وتی کار بار کتگا۔ دو مردم گوشت چودگا ایں، دو مردم مشاں کوٹگا ایں اور منی ذمہ داری کڑاہی بنائینگ پلس سادہ چاول بنائینگ اور ایشانی کار شودگ ایں۔ ما انتظار ایشاں شوداں پارک کناں، منا دینتی تو پدا ما وتی کڑاہی بنائیناں اور باز جوانیں ما کڑاہی بنائیناں۔ ویسے سین ءَ پشتا بچار۔ بہترین پدا جانی شودگ ویو۔ پشتا بچار، راہ بچار۔ دور کمو بلے اے آپ، اے سینری نظارہ، او کرزا۔ پارٹی کرا۔ ہر جاگہ نام چی، ما کار استگاں۔ گروکی ءَ؟ گروکی برے گوازینتا چون کتا؟ گروکی نزدیک گورے۔ تانیا زہیر سوز واہشتاں کتگ پہ تالہا سوگات۔ زہیر سوز واہشتاں کتگ پہ تالہا سوگات۔ دلی تنیگ دروہا پہ و دمکے آپدانیا۔ زمانہ گوں وتی چہراں منی واباں کپاسا کاں۔ ما ہمشہ نشتگاں، عامر آئیں شودگیں۔ عامر، حالاں کن؟ حالاں کن، چون شودگ؟ برابر ہیں، برابر۔ ہاں؟ برابر ہیں۔ کہ کس کارا نہیں؟ ارے بیا یو۔ بیا، بھائی جان بیا۔ گوں وتی چہراں منی وابا کپاسا کاں۔ منا پہ پاش کپی آہی، او زندے ناتوانیا کہ دردے۔ دا عامر سلطان زن چون چڑت منی سرا، بیا ورگ منائن، بیا ورگ۔ من کڑائی بنائیں تو یل داتا اتکگو۔ باز زبردستیں، ما گونڈیں جانے ششت۔ من وہ کلگیں سردی من انگا بٹو بنائینگی آں۔ پدا ملیں گڑا۔ بازیں دیار دراج کشاں گوشت کہ درد آس ہم بازیں۔ تو شرپداریں چاروکاں، منی بانکیں گوار و براتاں، نوں ہمیشہ پکنک ءِ سامان سجیں ما تیار کتا، عامر انگا پشت جنگ ءَ بلکہ آوازے پیداک ایں، بلے نوں ایشی بعد ورگ ایں، ورگ ءَ بعد لوگ ایں، اور منا بے بخشے کہ بر راہ ءَ ویڈیو کت نہ کو، چہ کہ راہ منا گپڑے سامان گونا و باز رش کشا، اور دومی سائیکل بھی پدا یک کلے مردمانی ٹنے منزو، پدا گڑا میں اس نہ بو۔ اور بس ہمیشہ کوشش کنیں گے گونڈے گونڈے جاگہ شمار پیش داریں، بلکہ امید شمار وش بیگیں۔ بس لائک کنے، کمنٹ کنے، شیئر کنے اور شیئر کنے۔ دیار درا۔